جی جی یہ سامنے جو پہاڑ ہے یہ دوست کی پہاڑ جی یہ سامنے جو پہاڑ نظر آ رہا ہے نا ہاں جی یہ دوست کی پہاڑ اچھا دوست کی پہاڑ دوزخ کا پہاڑ دوزخ کی پہاڑ ذرا سامنے کھڑا ہے دوزخ جہنم جہنمی پہاڑ ہے یہ پہاڑ جہنم کا پہاڑ ہے ایک مینار والی بڑی مسجد جی یہ الٹے ہاتھ میں یہ بیار علی ہے یعنی کہ وقار ہے اچھا جدھر سے احرام باندھنا بیر علی یہ انشاءاللہ واپسی پہ اس مسجد سے احرام باندھا جائے گا انشاءاللہ ہاں ہے وہ نہیں ہے والی ہے نہیں جڑی ہاں والی احرام تے بنیا نا ہاں جی تو آپ نے احرام بننے کے آپ کے گیا سے نا مکہ بھی انشاءاللہ چند ہی لمحات بعد شاعر اسلام حافظ سلیمان ربانی صاحب مسجد نبوی کو دیکھتے ہی اشعار پیش کریں گے جدو کناں دسن مدینے دیاں آہا سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جو آدمی صبح کے ٹائم کھجوریں کھاتا ہے مدینہ منورہ کی اجوا کھجوریں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسے دو فائدے ہوتے ہیں ایک جادو اثر نہیں کرتا دوسرا بغوی صاحب ہاں زہر نہیں اثر کرتا صبح سے لے کر شام تک اگر آدمی نے مغرب کے ٹائم اجوا کھجوریں ساتھ کھائی ہیں تو انشاءاللہ پورا دن وہ پائے گا جب مسجد نبوی کے مینار نظر پہنچ چکے ہیں الحمدللہ اللہ کے فضل و کرم سے اللہ کی رحمت سے تو محترم حاجی عبدالرزاق صاحب اور برادر مکرم ٹھیک ہے بلوی اسلام قاری محمد ہارون یاسر بلوی صاحب فرما رہے ہیں کہ مدینہ کی عظمت میں ارشاد سنائے آئیاں ٹھنڈیاں مدینے دیاں سبحان اللہ ٹھنڈیاں مدینے دیاں جتھے پھر تیرا سونے مصطفیٰ آئیاں ٹھنڈیاں مدینے دیاں جتھے ٹورے دارے مصطفیٰ میں کر آج بھی تھا مدینے دیاں میں کر آج بھی تھا مدینے دیاں کیڑا مدینہ اور میں دساں مدینے دا کی سونا کار کر سونا جی جی سونا میں دساں مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیا وانگ محبوباں دے پیٹاں بکریاں گاواں مدینے دیاں اللہ منن دل کر دے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں کیڑا مدینہ اے شربت سمندر کس کام دا اے پانی پین والا زم زم دا اے مکے رہ کے میں زم زم پیوا نالک دورا کھاوا مدینے دیا اللہ مانن مومن دل کر دے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں تے دل لگدا نہیں ان پاکستان اندر
میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے ساڈے ایمان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جدوں زیارتاں پاواں مدینے دیاں کیڑا مدینہ اللہ اللہ میری الفت مدینے سے یوں ہی ندیم آقا کا روزہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میں مدینے اب ساتھ میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے میرا دین اور ایمان مدینے میں ہے اور جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا مل کر سب اب پڑھ لو صلی اللہ ایسی خوشبو اللہ ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے کیڑا مدینہ نی تسی کٹیاں اس مدینہ دے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کٹیاں اس مدینہ دے سونے شہر مدینے دیو گلیوں جتوں لنگ جاندا نبی پیارا سی جتوں لنگ جاندا نبی پیارا سی مہک اٹھدا محلہ سارا سی مہک اٹھدا محلہ سارا سی تسی اس خوشبو دیاں مسیاں ہویاں انبر کستوری دیو ڈلیوں نی تسی کٹیاں اس مدوالیاں دے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کٹیاں اس مدوالیاں دے سونے شہر مدینے دیو گلیوں جدو کندھا دسن مدینے دیاں دو شعر پڑھ دے جدو کندھا دسن جدو کندھا دسن مدینے دیاں جدو کندھا دسن مدینے دیاں تیرا ساڑیاں ڈھار دیاں سینے دیاں اور دل حسد بغض دیکھنے دیاں اللہ اکبر جدو کندھا دسن مدینے دیاں تیرا ساڑیاں ڈھار دیاں سینے دیاں دل حسد بغض دیکھنے دیاں وار گڑ مجائیاں ہندیاں میں ہر پاپی دل دیاں تو کے پہیاں کو صفائیاں ہندیاں میں اور جد روزہ اطہر نظر پوے دل
दिल बे सबर सबर भवे बेनूर अखां नजर भवे मस्जिद नबवी नजर भवे मस्जिद नबवी के मीनार गौर करी ना सुनिया हाथ चुक चुक बैठा कमीना में मंगला कुल शहर मदीना में हाथ चुक चुक बैठा कमीना में हाथ चुक चुक बैठा कमीना में मंगला कुल शहर मदीना में सलमान करने पापी दिया आज मंजूर दिया ने अल्लाह अकबर। अल्लाह ताला हम सब का ये सफर कबूल फरमाए और ये सफर और दुआ फरमाए अल्लाह ताला ये सफर हमारे लिए जरिया निजात बनाए और हम अल्हम्दुलिल्लाह मदीना मुनव्वरा के बिल्कुल नज़दीक है। तो मैं तमाम मुसाफिर हजरात से अपील करूँगा कि आप दुरूद पाक पढ़ें। तो माशाल्लाह मस्जिद नबवी के हम करीब हो चुके हैं। जब मस्जिद नबवी के मीनार नजर आए जब मस्जिद नबवी के मीनार नजर आए अल्लाह की रहमत के आसार नजर आए। तो तमाम अहबाब दुरूद पाक पढ़ें। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अस्सलामु अलैकुम।